السلام علیکم، تساں ݙیکھدے پئے ہو سرائیکی نیوز اور تہاݙا میزبان سوہݨا سئیں ہیں ٹائم تہاݙی خدمت وچ حاضر ہے۔ پریشان تاں ہوسو جو سوہݨا سئیں پٹرول دیاں قیمتاں ݙسا تے آپس وچ مشاورت تے بڑے جیڑھے آپس وچ انہیں دے تھین کمپرومائز، او ݙسا تے ولا غائب ہی تھی ڳئے۔ اصل وچ نا مارکا ڳالھ ایویں تساں سمجھو جیویں حالات ساݙے ایویں ہن جیویں ہیں ٹائم اپݨے پاکستان دے حالات ہن۔ کیویں جو مطالبات ہی پورے ہن، ڳالھ ہی نہیں بݨدی۔ بندے چڑھے بڑا ولایت تے ودن، کم نہیں پیا سمجھ آندا۔ اساں ہیں طریقے ڈیلی ساݙی کوشش ہوندی ہے جو اساں اپݨے ناظرین کوں چھوٹی توں چھوٹی، وݙی توں وݙی ڳالھ کوئی ہک ادھی ݙسوں لازمی۔ لیکن کم دی مصروفیت دی وجہ توں یا ولا اساݙی اپݨی چندرئی دی وجہ توں کہیں نہ کہیں وجہ توں اے معاملہ جیڑھا رہ ویندے۔ اڄ the good news اے ہے کہ جیویں ہک ݙو ݙیہاڑے تھین اپݨی پاکستان the government ماشاءاللہ میاں محمد شہباز شریف صاحب رحمت اللہ علیہ دامت البرکاتہم القدسیہ شریف، آپ نے پٹرول 74 روپے ماشاءاللہ گھٹا ݙتے۔ ڈیزل دی قیمت اچ ماشاءاللہ چنڳا بھلا کمی دا انہیں بڑا وݙا کارنامہ سر انجام ݙتے، جیندی ساکوں بے انتہا خوشی ہے۔ خوشی دے نال نال نا ہک چھوٹی جی ریکویسٹ ہے تمام ناظرین کوں کہ اے جیڑھے بس والے کرایہ اوہو رکھی کھڑن، ہنیں کوں تاں مت ݙیو ذرا۔ بھئی پٹرول 74 روپے ودھ ڳئے، 10 روپے ودھے تے تساں 300 روپے کرایہ ودھائی کھڑے ہوندے ہو، 74 روپے گھٹے تے تساں 10 روپے نوے گھٹیندے۔ اے کتھوں دا اصول ہے؟ رحیم یار خان توں جیڑھی گاݙی ویندی ہے نا لاہور، اگر اوندا ہک سائیڈ دا خرچہ ہے نا 30,000 دا، ہک مثال ݙیندا پیا، ہک گاݙی دا خرچہ ہے 30,000 دا، او پٹرول گھدی پئی ہے 384 روپے لیٹر۔ اوہو پٹرول اگر ملدا پئے ہیں ٹائم 299 روپے دا، میݙا سئیں ہݨ 30,000 والا خرچہ تاں نہ رہ ڳیا، خرچہ تاں آ ڳیا 18، 19 ہزار دا۔ او اپݨا پنجکا اتھیں ہی سیٹ کیتی کھڑن۔ تھوڑی جی آس پاس مت ہی ݙتی کرو، تھوڑا جا ڳالھ ہی کیتی کرو۔ پاکستان دی ساری عوام ہیں سانگوں جیڑھا نا ترقی والے پاسے تھوڑی گھٹ ہے، ڳالھ نہیں کریندی، جیویں تھتھی ہووے۔ بھئی ڳالھ کریسن تاں کوئی پتہ نہیں انہیں کوں چاٹ نہ مار ݙیون۔ اپݨا حق منگݨ سکھو۔ اوویں تاں کتنے بندے ودے ہوندن منگݨ واسطے۔ ہاں، ہر بندہ جھاملے چئی ودے کہیں نہ کہیں پاسوں، کتھیں نہ کتھیں کوئی نہ کوئی ݙوری فٹ کیتی ٻیٹھے منگݨ دے پچھوں، لیکن حق نہیں منگݨا اپݨا۔ اپݨا حق منگݨ اساں سکھوں کہ کم از کم جیں ٹائم اے چیزاں اساݙے ملک دے وچ قسمت نال تھی پون، جے اے عجوبے تھی پون، جے کوئی کرامت ہک ادھی آ ہی پوے، تاں ول کم از کم اساں اپݨا حق تاں منگݨ جوڳے تھیوں۔ ماشاءاللہ، پرائم منسٹر تاں اپݨا حق ادا کر ݙتے، اور ماشاءاللہ ایران دے جیڑھے ایں ٹائم امریکہ نال مذاکرات چلدے پن۔ ہک چیز اساں اپݨی وسیب کوں ݙساوݨا چاہندوں، یہود و نصار جتنا مرضی مخلص تھی ونڄے کہیں مسلمان دے نال، جتنا مرضی مخلص تھی ونڄے، قرآن، اساں مسلمان ہیسے، ساݙا ہک ایمان ہے اور ایمان دا حصہ ہے ساݙا کہ قرآن دی ہک نص دا انکار ہے نا جیڑھا، او مسلمان کوں کافر قرار ݙیندے۔ ہک نص دا انکار، نص تاں بڑی دور دی ڳالھ ہے، تاں بڑی واضح طور تے آیات دے اندر اللہ پاک ارشاد فرمیندے کہ یہود و نصار کݙوں وی مسلمان دا خیر خواہ نہیں تھی سڳدا۔ لیکن معذرت نال ڳالھ میݙی چبھسے تاں ضرور اتلے مارکا کوں، لیکن ڳالھ حقیقت ہے، وسیب والے سارے ہیں ڳالھ دی گواہی ݙیسن۔ تھوری جتنا مرضی چنڳا تھی ونڄے، تھوری تھوری رہسی۔ او ڈونلڈ ٹرمپ ہووے، او جے ڈی وینس ہووے یا بنیامین نیتن یاہو، او یاہو دا پھل ہووے، اے جتنے مرضی چنڳے تھی ونڄن، اے بڑے ڈسپلن والے تھی ونڄن، اے بڑے اصول پرست تھی ونڄن، اے نامراد چندرے تے چندرے رہسن۔ انہیں نہیں، جݙوں مسلمانیت انہیں دے اندر آ ہی نہیں سڳدی۔ کیوں بھلا؟ ایݙوں مذاکرات تھیندے پن، اوݙوں ڈونلڈ ٹرمپ چٹا باندر، او کیا پیا کھیندے؟ ایران مذاکرات نہ کیتے، میں اونکوں کھلے نال کھڑ ویساں۔ وے نامراد چندرا، تینوں اگر کھلے ہن، توں جتی پئی ودیں، تے اے کیا پیروں ننگے ودن؟ انہیں دے پیریں اچ کوئی شے کائنی۔ آیا جو ہاویں وݙا ایݙیں بلڈوزر چا تے، تے بڑے وݙے بحری جہاز گھن تے، ولا بھڄیا کیوں ہیں توں؟ ایݙا جو توں ہاویں پیا پاٹے خاں، وݙا پوزل جوان ہا، ولا کھڑے آ اتھیں۔ تیݙے راکٹ امدے امدے اڳلے پنج ست راکٹ پہلے تن کھڑیندے ہن۔ ہاں، کہیں وی مسلمان اگر غیرت مند ہووے، کافر کنوں غالب آ ہی نہیں سڳدا۔ لیکن اساں لوکیں دا ایمان ہیں ٹائم جیڑھا، ہیں ٹائم کرنٹ سچویشن ہے جیڑھی، ہیں ٹائم اساں سارے کوں اے سمجھݨ دی ضرورت ہے کہ 313 اگر ایمان والی سائیڈ تے کھڑے ہوون، اڳوں ہزاریں دا لشکر وی ہووے، تاں غالب ہمیشہ 313 آندے۔ جݙݨ دے مسلمان دا ایمان دے اندر اے چیز آ ڳئی ہے نا کہ جیں دو کھلے زیادہ ہوسن، جنہیں دو بانس زیادہ ہوسن، جنہیں کنے ہتھیار زیادہ ہوسن، او ترقی یافتہ ہن، او سپر پاور ہن، انہاں دا مقابلہ اساں اپݨے منہ تے آپ ملی کھڑوں۔ اساں ترقی کیتی ڳئے نہیں۔ جہاد دے وچ برکت ہے، ہمیشہ جہاد وچ برکت ہے۔ قرآن وچ آیا پئے جہاد وچ برکت ہے، تے برکت ہے۔ ݙوجھی تریجھی ڳالھ ہی کائنی۔ اساں والے پاسے، نہ نہ، جنگ نہیں لڑنی، حالات بڑے خراب تھی ویسن۔ حالات اڳے تاں ݙیکھ، کھیر دیاں نہراں نہیں تھوں۔ میرے خیال ہے خانواہ دے وچ پاݨی کائنی وہندا پیا، ہیں ٹائم کھیر وہندا پیا۔ کل ݙودھی اتھیں کھڑا اچھا ڈرم چا تے نا، میں کہ خیر ہے سئیں ݙودھی صاحب، ایݙے کیڑھے؟ آکھے کھیر وہندا ہم تے او میں پیندا کھڑا ڈرم وچ۔ میں خدا دا خوف کرو، اڳے کیڑھے حالات ساݙے ایویں ہن؟ حالات ایویں ہی رہسن جتنی دیر تک ساݙی ڈائریکشن ٹھیک نہ تھی۔ ڈائریکشن ٹھیک تھیسے، ول تھیسے۔ اساں رہیندے کݨک پیوں تے دعائیں منگدے ٻیٹھوں، اللہ کرے اے جیڑھی فصل رادھی ٻیٹھوں، اے چاولیں دی فصل تھیوے۔ رادھی کݨک ہیسے، امید ساکوں اے ہے کہ اساں ہیتوں چاول دی کاشت چاہوں۔ جیڑھا کجھ رہیسوں ہمیشہ کڈھیسوں ہو۔ لہذا اڄ دی ساݙی ایہو ویڈیو، چینل کوں ضرور سبسکرائب کریسو، اڳی تے شیئر کریسو۔ نیکسٹ ویڈیو وچ نواں ٹاپک گھن تے تہاݙی خدمت وچ حاضر تھیسوں۔ اللہ نگہبان۔